سلام تعنا هبلي كمين لكم عسران تشعتن حملة زينا دامورا جميروم أبا وق شررنا مز تمارهو عطوات وجله وحات بالسلك الزراري بقى كي يملطكم تخاتاتو ليكم أرئست زينا أبا وق دوب السودان شررنا تماريخهم أبا آخر اندستري بارك زركبول على شدش تميت مروخات عطوك وجله وحات هيوتهم كاب أقول موت مترافهم حقوسات مخانهم جليسهم كالوت بصوتهم أسرهم كسعبو سويعهم على ملخا ميديا دي دبليو دوتشويلي إثيوبيان السودانون أبزواسن الربع ستيت عسرت حمشتا ريساتات عطقات جوجله وحات كم زرخبا جليسهم أبا أوروبا بيس فاونديشن بوليتيكاوي فلليات بوتهدراوي من قدي سلازي يفتحهم من قصة إثيوبيان هو حاتنا أبا وعل سلام بريتوريا كملسو التحساسيبهم تقراي بيت مأسرتن مرشنتن دقا تخون الليلهم زراربنا يوم بركت زبال وقنات أبزو سمون زي أبستفل علي كتماتات تقراي بفلاي مأسرتي بش يقنيهم زرزر اللنام حزب بهير سب إيروب لمون أبزل على حرقات أميتي زلهم كساب لهم معن تزنابي زنبون كابستفل علي أكلات زبصحو حاجزون يلن سلازي حزب بهير سب إيروب نمحبر السب عالم نفيدرال منقستي بصحو النايب للهم نايزيو من كالو زيناتات زرزر حزنا لكم قريبنا لنا كأسألنا أبا وق دوب السودان شررينا تماريخهم أبا آخر اندستري بارك زركبولو على شدش تميت مروخات عطب جله وحات هيوتهم كاب أقول موت مترافهم حقوسات مخانهم قليسهم كالوت بصوتهم ونأسرهم كسعبو سويعهم أبا اندستري بارك بآخر زلو مروخات جله عطب وحات مالي بالسلكي الزراري منيرم أتم مروخات برهانة قبر اكزابير يوهانس بريهن برها قما رايان ود مقالن يبهالو أولاد كفلة سراويت أديابو من بارمون جليس لهم برهانة جرزيهرن يوهانس بريهن ود مقالن أولاد كفلة سراويت أديابو ريجمنت حدا حايل كلتا جانت حدا من بارمون زرزر مردعتا هيبو من يوم كلهم بحادق على استزارب وحساب انتهالهم توقع هندبت بدق أسناس لستالعالم مرحن تمرحن طفئو اقرخا نابزم سألك أيو زهد دم نيرو بموال جليس أموام زمرخات حوات مرحيك فلا سراويت أديابو تقالالاي سلمون قبر مريم توقعو رئم وقوا انت نبرم زاقيد جن أبي كم زلو هالواتو كم زي فلطو إيوم قليس لي مرحي ريجمنت حدز نبرا يمان هايلاي جن أبتو قق مماتو الرقاقي صنعينا إلو من إيوم كابا اندستري بارك بعخر بسلكي زراربكم ازم مرخات حوات أبتحزلو بارك بعخر حدميتن سمانيان قداءات زي بلو مرخات لعلي حمش تميت زخون دمام قليلن كبيدن موجودات زبصحهم مرخات بصوتهم كم زلو يوم قليصهم لي زحلف قدام 25 حمله قبل علي 43 زورده متكعتي فصم كي جمتنا يبدقسنا استفصمه سلازنبرم تغدلاي زمرحو سينو تبتاتينو يزبلونا ازم مرخات حواتنا مرحتنا قديمه مناسله زطفو نحزون نጭብጦን ሲኢና ነርና ኢሎም አዛዚ 43 ጸጋይ ማርክስ هاديمو سودان مئتاو مسموع دما عريم كم زحازنو قليصهم لي أموداتام أب اندستري بارك بعخر زلو مرخات كونتات تعنهم حكم النوم سرعات مقب النوم أب صبوك كونتات مهلاو قليصهم ليهم هيوتهم سلازة رفو حقوسات مخانم زقلسو زم أحوات كالي عطو قجل له وحاتون كابانا تماهيرو هيوتو كدحنا اللو بموال سويعهم علم لخا ميديا دي دبليو دوتشويلي نيتيوبيان سودانن أب زواسن رباستيت 15 ريساتات عطو جله وحات كم زرخبا قليصهم ناي جرمن ميديا زخونه دي دبليو نسمو يحكم الناس سودان بمتقاس كم زبلهم أب رباستيت 15 ريساتات عطو جله وحات ترخبا تخون كالوت بركت زبلو قسلات دما أب هوسبيتالات سودان يحكم مهلاهم أرقاقيس اللخو إلو اللهم دي دبليو وقع كابستخايدلو كاب كبابي شررينا بأمايت زقصرو عطقات جله وحات وقعتن كالوت عطقاتن دوب سجيروم سودان مئتاومون مساخر عيني بمتقاس صبصي ولهم
ካልኦት ዓለም ለኸ ሚድያታት ዕጡቃት ጉጅለ ህወሓት ምዉት ቁስሉን ምሩኽን ኮይኖም ንሸረሪና እውን ገዲፎምዋ ወፂኦም እዮም ኣብ ዝብልሉ ዘለው ሰዓት ዕጡቕ ጉጅለ ህወሓት ግን ብጭብጥ ዘይተደገፈ ዓወት ረኺበ እየ እናበለ ሕዝቢ እውን ምጭብርባሩ ቀፂለሎም እትከታተልዎ ዘለኹም ዜና አዳሞራ እዩ ሳብስክራይብ ሼር ላይክ ምግባር ይትረስዑም አውሮፓ ፒስ ፋውንዴሽን ፖለቲካዊ ፍልልያት በወታደራዊ መንገዲ ስለዘይፍትሑም መንግስቲ ኢትዮጵያን ህወሓትን ናብ ውዕል ሰላም ፕሪቶሪያ ክምለሱ ጸዊዑም ትካል አውሮፓ ፒስ ፋውንዴሽን ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝረአ ዘለው ወጥሪ ከም ዘሻቀሎ ብምሕባር እዚ ዞባ ናብ ሓዱሽ ውግእ ከይኣቱ ዓብይ ስጋኣት ከም ዘለዎ ግልጽ ገይሮም ክልቲኦም ወገናት ዝለዓለ ደረጃ ትዕግስቲ ክገብሩን ወጥሪ ካብ ዘጋድዱ ስጉምታት ክቁጠቡን ዝፀውዐ አውሮፓ ፒስ ፋውንዴሽን ግሎባል ፒስ 2030 ዝበሃል መደቡ ንረብሓን ድሕንነትን ህዝባት ኢትዮጵያ ቅድሚ ኩሉ ከም ዝሰርሕን ክልቲኦም ወገናት ፍልልያቶም ብሰላማውን ሰፊሕን ዘተ ጥራሕ ክፈትሑን ኣተሓሳሲበሎም ኣሜሪካ ሕብረት አውሮፓ ሕብረት አፍሪካ አውሮፓ ፒስ ፋውንዴሽን ኩልهم ናብ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ተመለሱ ይብሉ እንተሃለው እውን ጉጅለ ህወሓት ግን ውዕሊ ፕሪቶሪያ ግዜኡ ሓሊፍዎ ፈሪሱ እዩ ብምባል በተደጋጋሚ ይነጽጎ ምህላው ዝፍለጥ እዩ ናብ ካልእ ዜና ትንሳገር ድማ ትግራይ ቤት ማእሰርትን መርሸንትን ደቃ ካብ ትኸውን ጸኒሓላ ኣዴታት ደቅናይ ነጋድልን ኢልክን ኣእዊኽን ተባሂለን ከም ዝተኣሰራ በተደጋጋሚ ተገሊጹ እዩ እዚ ማእሰርቲ ብፍላይ ኣብ ዝሓለፈ ሰሙን ዳርጋ ብመጅሙዕ እዩ ተኻይዱ ጋዜጠኛ ጥዑም ኣለሙ ጋዜጠኛ ስፖርት እዩ በሚዛናውነት ኣቀራርብኡ ዝፍለጥ ነባር ተጋዳላይን ነጣፊ ማሕበራዊ ሚድያን ማዕርገ ማረም ነጣፊ ማሕበራዊ ሚድያ ካሕሳይ አብርሃም ኣብ መንገዲ ንገዛይ እናኸድኩ እናሃለኹ ኣብ ከባቢ ዓዲ ሽምድሑን ተገፊፈ ነይረ ስለዝበለ ጥራሕ ዝተኣሰረን ሃለዋቱ ዛጊድ ዘይተፈለጠን ድማ ሙፍታሕ ሁሴን ፕሬዚደንት ማሕበር መምህራን ዩኒቨርሲቲ ዓዲግራት መምህር ገብረ ሊባኖስ ገብረ ማርያም መምህር ገብረ ሊባኖስ ድማ መእሰሪኡ ዶክተር የማንን ዶክተር ኣለምን ዝበሃሉ መሳርሕቱ ተኣሲሮም ምንባሮም ብምግላጹ እዩ ሓላፊ ርክብ ህዝቢ ወረዳ ዓዴት መምህር ፀሐይ ሓጎስ ነበር ኮሚሽነር ጀነራል ፖሊስ ትግራይ ሃፍቱ ሚካኤለም ካብ ገዝኡ ወሲዶም ወለው ምክንያቱ ንገሩንን ተበለውን ካብ ላዕሊ ኢና ተኣዚዝና ዝብል ምላሽ ጥራሕ እዮም ሂቦምዎም ኣካለ ጉዱእ ተጋዳላይ ዮሃንስ ረዳኢ ካብ መኾኒ መግረፍቲ እውን ወሲኹሉ እዩ ዝእሰር ዘሎም እንታይ ግድኹም ሎምቕነ ትግራይ ንደቃ ሲኦል እያ ኮይና ዘላ ብዘይካዚ እዚ እትሪእዎ ዘለኹም ሓውና ድማ ኣብ ማእኸል ዓዱ ኣብ ቅድሚ ቤተሰቡ ብዕጡቃት ጉጅለ ህወሓት ብግፍዒ ዝተረሸነ መንእሰይ እዩ ኣብ መቐለ ክፍለ ከተማ ሰሜን ዓዲ ምስጋን ላጭ ድማ ተቐቢሩ ኣሎ ብዕለት 27 ኣብ ላጭ ቀተልቲ ሓውና ናብ ሕጊ ይቕረቡ ዝብሉን ኣባላትና ንሕጊ ሕሊፍና ኣይንህብን ኣብ መንጎ ዝብሉን ሸፋቱ ውጥጥ ሓይሉ ከም ዘሎ ኣረጋጊፅና ኣለና ጉጅለ ህወሓት ኣብ ውቕሮ ማራይ ንዲያቆን ሰለሞን ከም ዝቐተልዎን ወለዲ ዲያቆን ሰለሞን ሬሳ ውላዶም ብ30,000 ብር ዓዲጎም ከም ዝወሰድዎን ኣብ ዝሓለፉ ሰሙናት ምግላጽና ዝዝከር እዩ ብዙሓት ደቂ ትግራይ እዚ ሕዚ ኣብ መላእ ትግራይ ምስ ጸላኢ ይርክበለኩም ብዛዕባ ግፋፅ ሒፍኩም ነዴታትና ድማ በኺኽን ነቢዕኽን እናተባሃለ ኣብ መላእ ትግራይ ዝግበር ዘሎ ማእሰርቲ ዓቕለ ጽበታዊ ስጉምትን ምናልባት እውን ሓመደድበ ጉጅለ ህወሓት ምቅርራቡን ከም ዘመልክትን እዮም ዝገልጹ ዘለው ብስሩ ግን ትግራይ ደቃና ኣሰረት ደቃና ረሸነት ክሳብ መዓስ ንመን ኢኹም አንቱም ሰራዊት ኢና ትብሉ ጠጠው ኢልኩም ዘለኹም ናብ ኣዴታትኩም ኣይትተኩሱ ናብ ኣሕዋትኩም ኣይትተኩሱ ንመን ኢልኩም ዲኹም ወፂኹም ሕተቱ ሕሰቡ
صباحنا من يكون كتأتو تقراي بأخاتكم سنكي نابسي أول تغير اللام هيوت وحدات جنرالات مرحتي بوليتيكان كتدحنو كتبلو تقراي نابسي أول تغير اللام كلنا دك أدما بحدنت كندحنا يقبا حزب بهيرسب إيروب لمون أبزل على حرقات إميتي زلهم كسابلهم معانت زنابي زنبون كابستفلالي أكلات زبصحو حاجزون يلن سلازي حزب بهيرسب إيروب نمحبر السب عالم نفيدرال منغستي بصحو النايب للهم تكتاتل وزلهم زينا دامو رأيو نلوم يزدال لكم زينا بزي ودي له سلام نعخم سلام نتقراي سلام نخلنا تحنكم